صل على من حل في خير البقاع صلى الله عليه صلى الله عليه صلى الله على محمد وبها ارحمنا جميعا بجميع الصالحات صلى الله على ووضعنا سدي وصل قبل أيام رضاعي صلى الله على محمد صلى الله جئت شرفت المدينة مرحبا يا خير داعي صلى الله صلى الله عليه صلى الله على محمد صلى الله أشرق البدر علينا واختفت منه البدور مثل حسنك ما رأينا قط يا وجه السرور يا نبي الله عليك يا حبيب أنت شمس أنت بدر أنت نور فوق نوري أنت إكسير وغالي أنت مصباح الصدور يا نبي سلام عليك يا حبيب يا حبيبي يا محمد يا عروس الخافقين يا مؤيد يا ممجد يا إمام القبلتين يا نبي سلام عليك يا حبيب من يرى وجهك يسعد يا كريم الوالدين حوضك صافي
سلام عليك يا رسول سلام يا حبيب سلام عليك صلوات الله عليك وإخوانه من الأنبياء والمرسلين صلوات الله وسلامه عليه وعليهم أجمعين ثم إلى أرواح أهل جنة المعلى وجنة البقيع وسائر أموات المسلمين والمسلمات ثم إلى أرواح آبائنا وأمهاتنا ولمن له حق علينا ولجميع أمة محمد صلى الله عليه وسلم اللهم ارحم الجميع واسكننا وإياهم بفسيح جنتك ومحل رضوانك ودار كرامتك يا رب العالمين أي الله আমরা মাফর মওলা আমরা মুর্দেগান মাফ করে দাও আমরা সাহেব কিবলার দরজা বুলন্দ করে দাও এই নেক মজলিস আমরা জমারে কবুল ফরমাও আউয়াল থেকে আখির পর্যন্ত এই মজলিস আল্লাহ তোমার দরবার মকবুল হিসেবে গণ্য করো আল্লাহ আমরা জায়েজ মকসুদ তোমার হাবিবের খাতিরে পুরা করে দাও খাস করে আমরা বিমারি আল্লাহরে শিফা এনায়েত করো মৌলা সাহেব কিবলার মকান কিয়ামত পর্যন্ত তোমার ইয়াদি আবাদ রেখে আল্লাহ আমরা আওলাদের দুনিয়া আখিরাতে চালা মৌতের সময় ঈমানের সাথে কলমার সাথে আমরা উঠাইও মৌতের বাদে আমরা লাগি মাগফিরাতের দোয়া করনেওয়ালা বাকি রেখো اللهم صل على سيدنا مولانا محمد كما تحب وترضى بأن تصلي عليه آمين